una puta del maestro, hasta te que la arma. نہیں گوتل مفت آئیں یار منڈی اچ بھائی اللہ منڈیاں منڈی دے تا بھی پی کے میری گل تو ہور تک تو پی دا صاحب نے پھلن نہ دی دکان تو کیا تو سان ماں دے ساتھ اٹھ کھوٹ اے یار کام دے دے یار میرا نام کیتا ہے میں وجہ نہ کر نہ تو نہیں پی دے تو اپ پی کے میرا کمانڈ دا بندہ ہے رنگا عظیم خان سڑا ہوئے بس کسی بندے فرمائش کر کے چلو بھیج دینا ہی سراغت والے راشی دنیا